ئىككى لېكسىيەمنى چىراغنى ياقماي ئېلىپ باقتىم، سىناپ باقتىم، ۋەتەندىشىم. كۆزۈمنى چېقىۋېتىدىكەن دېگەن ماۋۇ. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ، بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 30-كۈنى، ۋەتەندىشىم. پەيشەنبە ھەپتىگە. ئەندىكى ماۋزۇ دائىرىلەرنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا ياردەملەشكەن بەش چوڭ جۇڭگو شىركىتى. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ شىركەتلەرگە ئېمبارگو يۈرگۈزدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيبېي، ئامېرىكا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 3-ئاينىڭ 28-كۈنى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا ياردەملەشكەن بەش چوڭ جۇڭگو شىركىتىگە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يېڭىدىن ئېمبارگو يۈرگۈزدى. بۇ بەش چوڭ شىركەت قاتارىدا كامېرا ۋە ئۈسكۈنىلەرنى ئىشلەپچىقارغۇچى خەيكاڭۋېي تارماق شىركىتى. خەيكاڭۋېي بۇ شىركەت ئەسلى 2019-يىلى ئامېرىكا ئېكسپورتنى چەكلەش قاتارىدا قارا تىزىملىككە كىرگۈزگەن بىر شىركەت ئىدى. ئامېرىكا جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى خورلاش ھەرىكەتلىرىنىمۇ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى قاتارىغا كىرگۈزمەكچى بولدى. جۈملىدىن ھەمدە مۇنداق دېدى: جۇڭگو كەڭ كۆلەملىك نازارەت قىلىش، كەڭ كۆلەملىك نەزەربەند قىلىش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش، ئۇيغۇر قىزلىرىنى خىتايغا ياتلىق بولۇشقا مەجبۇرلاش، مەجبۇرىي ئەمگەككە مەجبۇرلاش، ئۇيغۇر خەلقىنى خۇنۈكلەشتۈرۈش ۋە يوقىتىش، ئۇيغۇر مەدەنىيىتىنى يوقىتىش، ھەممىسى بۇ ئىرقىي قىرغىنچىلىقتۇر. چەت ئەللەردە ھازىر ئۇيغۇرغا قارشى پائالىيەتلەر ماسلىشىۋاتقان جاسۇسلارمۇ دەل مۇشۇ كىشىلەردۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 2021-يىلى 12-ئاينىڭ 23-كۈنى ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى چەكلەش قانۇنىغا ئىمزا قويدى. بۇ قانۇن 2022-يىلى 6-ئايدا رەسمىي ئىجرا قىلىش يولغا قويۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيە ۋە سىياسەت پىلانلاش ئىشلىرى مۇئاۋىن مىنىستىرى سىلىۋېرس بۇنىڭدىن سەل بۇرۇن مۇنداق كۆرسەتكەن ئىدى. 2023-يىلى بىز قىلىدىغان ئەڭ مۇھىم ئىشلارنىڭ بىرى، تېخىمۇ كۆپ جۇڭگو شىركەتلىرىنى قارا تىزىملىككە ئېلىش، دەپ كۆرسەتكەن ئىدى. ئامېرىكا سودا مىنىستىرلىكى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى لوپ ناھىيە نازارەت ئېلېكترونلۇق تېخنىكا چەكلىك شىركىتى قاتارلىق بەش يۈرۈش شىركەت خەيكاڭ ۋېيشى شىركىتىنىڭ تارماق شىركەتلىرىگە ئېمبارگو قويۇش قارا تىزىملىكىگە كىرگۈزدى. ۋاشىنگتون شىركەتلەرنى تىزىملىككە تۇرغۇزۇپ، بەزى جۇڭگو شىركەتلىرىنى قارا تىزىملىككە ئالدى. ئامېرىكا تاموژنىسىنىڭ 3-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئېلان قىلغان ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى چەكلەش قانۇنىغا ئىمزا قويۇپ، رەسمىي قانۇنغا ئايلانغاندىن بېرى، تاموژنا قانۇن بويىچە ئومۇمىي 37 ئىمپورت تاۋارلىرىنىڭ، يەنى 3237 خىل ئىمپورت تاۋار ماللارنىڭ ئامېرىكا بازارلىرىغا كىرىشىنى توختىتىپ قويدى. تەكشۈرۈش ئارقىلىق 1090 تۈرلۈك مال بۇيۇم چېگرادىن كىرىشكە قويۇۋېتىلدى. 424 تۈرلۈك مال تاۋارنىڭ تاموژنىدىن كىرىشى چەكلەندى. 1723 تۈرلۈك مال تاۋارنىڭ تەكشۈرۈشنى ساقلاپ تۇرۇۋاتقانلىقى ئېلان قىلىندى. پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويغان ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى چەكلەش ۋە ئالدىنى ئېلىش قانۇنىنىڭ ئىجرا قىلىنىشى يولغا قويۇلغاندىن كېيىنكى نەتىجىسى مانا مۇشۇ، ۋەتەنداشلار. ھازىر تۈرلۈك-تۈرلۈك تاۋار ماللار شىنجاڭدىن، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ئامېرىكىغا كىرىشتە تاموژنىدا ھازىر تۇتۇپ قېلىپ تەكشۈرۈش باشلاندى دېگەن گەپ.